جي ناظرين اوهان کي هونئن ته رونتي ڪچو ڪنهن کان ڳجهو ناهي، سوشل ميڊيا جي جيڪو زينت بڻيل رهيو آهي، پر رونتي شهر جون جيڪيون رونقون آهن اهي ٻيهر بحال ٿي ويون آهن. سنڌ پوليس ۽ رينجرز جي گڏيل آپريشن کان پوء رونتي ڪچي جا ماڻهو جيڪي آهن رونتي شهر جو رخ ڪري ورتو آهي. هن وقت جيڪو آهي رونتي جي اندر تمام گهڻيون رونقون بحال ٿي ويون آهن. شهر ۾ دڪاندارن سان اسين ڳالهه ٻولهه ڪنداسين، رونتي ڪچي کان آيل ماڻهن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته هو هن وقت هن رونتي اچي هو ڪيئن محسوس ڪرين پيا ۽ گورنمينٽ جي سلينڊر پاليسي کان پوء هنن کي ڪهڙو پوليس طرفان رليف مليو آهي يا هنن کي اڃا ڪهڙي رڪاوٽن جو سامنو ڪرڻو پئي ٿو. جيئن ته اسان پهريون قبائلي جهڙا تڪرار هيا اسان شهر اچي وڃي نه سگهندا هئاسين هاڻي اسان پاڻ شهر اچي وڃون ٿا پوليس جي مهرباني آهي سٺي پاليسي آهي ان حساب سان اسان پاڻ خريداري به ڪري سگهندا آهيون شهر اچي وڃي سگهندا آهيون امن سان ڏاڍو سڪون آهي اسان کي هاڻي. اسان کي تمام وڏي خوشي ٿي آ ڪچي جي سڀي قومان کير کنڊ ٿيڻ ٿيون ٺيڪ آ شهر ۾ هلچل لڳي پئي آ شهر جيڪو آ تمام بهترين سٺي گراڪي ٿي وئي آ شهر ۾ جيڪو آ هر قوم اچي ٿي اسان جو به دل خوش آ اسان گراڪن کون مطمئن آهيون گراڪ اسان کون مطمئن آهن ماشاءالله الحمدلله تمام بهترين ڪاروبار آ بسون به هلن ٿيون شهر ۾ امن ٿي ويو آ ڪافي قومان اچن ٿيون الله کون اسان دعا گهرنداسي الله پاڪ سڀنين قومن کي جيڪو آ هدايت جي توفيق بخشي ۽ سڀنين قوم جيڪو آ پاڻ ۾ کير کنڊ ٿي وڃن. هاڻي رونتي ۾ اسان پاڻ اچون وڃون ٿا صفا بهترين ماحول لڳو پيو آ ايس بي کيتران جون مهربانيون آهن. ڊي I جي صاحب جون به مهربانيون آهن پوري عوام هاڻي خوشحال آ پورو علائقو رونتي جيڪو آ امن جو پکي هاڻي ٿي ويو آ ڪا به تڪليف ڪائين ماڻهو کي به ڪا ڪونهي. ڪاروبار ۾ اضافو ٿيو آ فرسٽ ڪلاس ڪم هلندو پيو آ پهرين ڪم ڪار ڪون هوندو هو هاڻي امن امان ٿي ويو آ وي آء پي ڪم هلندو پيو آ ماشاءالله. بلڪل امن امان آهي قبائلي تڪرار به حڪومت يقين ڏياريو آهي ٻنهين ڌرين کي اسان جو خاص معنيٰ ذاتي ڪنهن سان نه هيو باقي قوميات ۾ هياسين انشاء الله عيد کان بعد اهي فيصلا به ٿيندا امن امان آهي اسان پاڻ اچون ٿا خريداري ڪيون ٿا شهر ۾ واپسي وڃون ٿا ڪائي رڪاوٽ اسان کي ڪونهي ڪا. ماشاء الله رونتي شهر ۾ ماشاء الله اهڙو رونق ٿي وئي آ شھر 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 قوم سلرا داندو سڀي قوم اچن ٿيون آ ماشاء الله رش آ ڏاڍو وڏو مزو ايندو پيو آ آ پنهنجو ٻيو جيڪو آ اڳي ائين ويٺا هوندا هئاسي چوويهه ڪلاڪ هوندو ئي ڪجهه ڪونه هو هڪ ٻئي جو منهن تڪيندا هئاسي رش ايترو آ ماشاء الله فارغ نه آهيون آ سڀ اچن ٿا خوش به ٿين ٿا ملن ٿا ماشاء الله وڏو مزو آ ماشاء امن ٿي ويو آ ايس پي عيد جي خريداري ته ماشاء الله رش آ مال آندو ته عيد کان پهرين سڄو هلي ويو ماشاء الله ڪا مهانگائي نه آهي امن آ ريٽ به مناسب آ ڪو هو نه آهي ماشاء الله ايس پي صاحب کيتران جي وڏي مهرباني آ.